وہ بہتر جانتے ہیں. آخری منٹ ہے, توجہ کیجیے گا, جم کے کہہ دو سبحان اللہ. کدی اٹھتی سی کدی بہندی سی, وہ ڈگدی ٹہندی رہندی سی انہوں نال, وہ بیٹھے نے کرسی تے جلدی سے واسطے ہے. کدی اٹھتی سی کدی بہندی سی, وہ ڈگدی ٹہندی رہندی سی انہوں نال, نہ کوئی بٹھاندا سی انہوں نال, نہ کوئی رلاندا سی. کدی لنگدی کیویں دیہاڑی سی, وہ دی ڈاچی سب تو ماڑی سی, اس ڈاچی دی جو مائی سی او دا نا حلیمہ. ہاں جی نہیں تو وی اپ چاہ کے کہہ دے سبحان اللہ. جڑے ہاتھ ہیٹھاں نے میں دعا دینا کی بنی سوالی اور یولی پھر بھی خالی سی, جد سارے پاس تو رہ گئی سرکار دے بوہے بہ گئی, آخر او بوہ جڑے ہے جو تو خالی نہ کوئی مڑی ہے, رحمت کا چولا چلی ہے سرکار دا بوہا کھلی ہے. ایک لونڈی باہر آئی انہیں دائی وال جاتی پائی انہوں باہو نہ پوٹھایا کل سینے نہ لگائے انہوں کہنے یہ آ تینوں نہ لے جاما میں سونا مک دکھلا مام تڑے بھیڑے ہی اچھن چڑی آئے چند نے کلمہ پڑھیا ہے اج جاگیا وقت حلیم آندا ملیا لج پال یتیم آندا. توجہ میرے والے کہہ دو سبحان اللہ. اے توجہ نہ اگے پیچھے کھڑیا کرو. آخری جملہ ہے اج جس وقت پاک حلیمہ سادیاں نے میرے پاک نبی دے منہ تو توجہ میرے والے یار میرے پاک نبی دے منہ تو کپڑا ہٹایا نا تے پھٹ حلیمہ نے آکھیا اج جاگیا وقت حلیم آندا ملیا لج پال یتیم آندا. اج جاگیا وقت حلیم آندا ملیا لج پال یتیم آندا. جد جد نا حلیمہ دائی جد نظر سونے وال پائی دل پھڑ کے اپنا بیٹھے سرکار نے تقدیر رہ گئی. اج جاگیا وقت حلیم آندا ملیا لج پال یتیم آندا بھائی لوری یا سنندی دل صدقے باری جاندی پر صاحب دیاں جو دائیاں نے دل کول حلیمہ آئیاں نے تو پچھن تو باران دی سانو شکل وکھاندی نے کہ تو کھانی ہے کہ تو پینی ہے. بولی حلیمہ محبت میں دعوت خطاب دے رہا ہوں خطیب اہل سنت عالم باوقار آل نبی اولاد علی پیر طریقت سرزادہ والا شان حضرت علامہ مولانا پیر سید برہان شاہ صاحب سرزمین حافظ آباد سے تشریف لائے. بھرپور استقبال کیجیے گا. ایک ہاتھ بلند کر کنارے تکبیر. ایسا نہیں بندہ سید ہو کرسی خطابت پہ بیٹھا ہو, ایک ہاتھ بلند کر کنارے تکبیر. ہاتھ اٹھا کے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیر نعرہ حیدری عظمت و شان مصطفیٰ علماء اہل سنت.